آؤسی، آؤ، آؤ۔ سویل تک اے ڄاݨے کہ جی۔ آ ڳیا، آ ڳیا۔ آ ڳیا ابا، آ ڳیا۔ حکیم صاحب کنے ہک رش لڳا پیا، اتھاں کر۔ ایہو مریض ہے؟ جی، جی۔ حکیم ابا، اٹھی ٻہہ تھوڑا، اٹھی ٻہہ ابا۔ او، کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، خیر ہے۔ ہاں۔ ہاں، بس، بس۔ اے میݙے مرݨ دا نا منصوبہ بݨائی ودن۔ رپورٹاں دے پچھوں بھڄدے ودن۔ ایندے جو کوئی پھل فروٹ گھن آون میݙے کیتے۔ وات پٹ تے زبان کڈھ۔ کڈھ ٻاہر۔ وے میکوں نہ کر وے۔ ہاں، چپ، چپ، بس۔ اوئے ہوئے ہوئے۔ جوان مکا پئے سئیں۔ تساں ٻہوں لیٹ پڄے وے۔ لیکن نا امیدی گناہ ہے۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ میݙی دوائی نال اے بچ سڳدے۔ اچھا۔ اگر اے میݙے علاج دے اتے عمل کیتس، تاں ول ایکوں مرݨ کنوں کوئی نہیں بچا سڳدا۔ اے میݙا مطلب ہے، ولا ایکوں کوئی نہیں مار سڳدا۔ ہاں۔ ٹھیک ہے نا سئیں؟ اے جتنی جوانی دے وچ ایں جخ ماری ہے، ایہو میݙا مطلب ہے، ایں کھادے پیتے، ہاں، ہاں۔ ݙیݨی آنگے کھمدا رہ ڳئے کیا؟ جی، جی۔ اتنا کھادس، اتنا کھادس، اے اندر ایویں ہک سلوٹے بݨیے کھڑن۔ جیندی وجہ توں جیڑھی غذا کھویندے وے، او نہ غذا لڳدی ہے، ہتھوں نقصان ݙیندی ہے۔ میݙی اگر ترکیب دے اتے میݙی دوائی استعمال کریسو، کیوں جو میں تاں چاہے ہم دوائی ایندی وی کھنگ نزلے بخار دی، اچھا۔ لیکن ایکوں کھنگ نزلہ بخار نہیں۔ نہیں۔ جی ہاں، ڄل پیا، میں تیکوں دوائی تیکوں چا ݙینداں، ݙو پوڑیاں صرف دوائی دیاں ہن، ایکوں 15 ݙیہاڑے اچ اوہے ݙو پوڑیاں ہی کھواوݨیاں ہن۔ ہک پوڑی پہلے 7 ݙیہاڑے مکاوݨی ہے، ولا ٻئی پوڑی او ٻئے 7 ݙیہاڑے مکاوݨی ہے۔ ٹھیک ہے، ہک گھٹ پاݨی دے نال ایویں ککھ دوائی دا چاوݨے تے ایکوں کھواوݨے۔ نہ ایکوں روٹی ݙیوݨی ہے، نہ ایکوں کوئی فروٹ ݙیوݨے، نہ ایکوں کوئی سبزی ݙیوݨی ہے، کوئی شے نہیں ݙیوݨی، یا دوائی ݙیوݨی ہے یا گھٹ پاݨی دا۔ اگر ایندی خوراک ودھیو وے، غذا کوں اوور کیتو وے، تاں ول ایکوں مرݨ کنوں کوئی نہیں بچا سڳدا۔ ول ایکوں ٹائم نال ایکوں قبرستان چھوڑ آوو تاں بہتر ہے، نہ تاں ایویں کلیں دی سزا پئے ویسے تہاݙے اتے، جمعراتیں مفت اچ پئے ویسے، ٹھیک ہے نا؟ سیب دا جوس تاں پی سڳدا نا سائیں؟ سیب دا جوس کیا، توں سیب ݙیکھ نہیں سڳدا، اگر سیب ݙٹھو تاں تیکوں کزر چڑھ ویسے۔ ابا سݨدا پئیں ہݨ حکیم صاحب کیا آہدے پئن؟ اے عام حکیم نہیں، ڳیڑی حکیم ہے۔ جی ہاں، ڳیڑی حکیم۔ اے میݙے گھر دے ٻاہروں قبرستان ݙٹھے وے؟ جی، جی، جی۔ اے سارے میݙے مریض ہن۔ جنہیں بے احتیاطی کیتی ہے، او ٹائم نال قبرستان ونڄ ستن۔ لیکن تساں ݙرݨا نہیں۔ نہیں، نہیں۔ میݙی دوائی اگر ایکوں ٹائم نال کھویسو تے میݙے طریقے دے مطابق کھویسو۔ ہک گھٹ پاݨی۔ ہاں۔ پاݨی گرم ہووے کہ تازہ ہووے، ٹھڈا ہووے؟ پاݨی اتنا گرم ہووے، نہ ایندا سنگ سڑے تے نہ منہ سڑے۔ نیم گرم۔ نوسا، نوسا۔ ہاں، نوسا۔ جیکوں کوسا آہدے نا۔ ہاں، کوسا تاں بخار کوں آہدے۔ بس ہک پاݨی کوں وی کوسا آہدے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے نا؟ اے کوسے کوں کوسا پلیسو، ٹھیک ہے۔ تے ولا کوسا ہٹسے۔ شکر۔ ٹھیک ہے سائیں۔ ابا سݨ گھدی، ولا میکوں نہ آکھیں پیا، میکوں روٹی کھوا، میکوں ساڳ کھوا، میکوں چلڑے کھوا، میکوں او وی شے کھوا، میکوں اے وی شے کھوا۔ ایہو جی کوئی چیز نہیں کھاوݨی۔ زہر کھا گھنی، ہوں کنوں بہتر ہے ساڳ کھاوݨ کنوں۔ وݙا گوشت تاں کھا سڳدا نا۔ گھنو۔ وے توں وݙا گوشت کھا تاں کھا، توں اوندا ناں نہ سݨ۔ اوندا ناں سݨیو تے تیرا ناساں اݙ ویسن۔ کیا پیٹ پھوڑے کیا سئیں؟ پھوڑے کنوں حالی کم ودھائی پئی، جیڑھا کجھ توں پتہ نہیں کھمدا کیا رہ ڳئی۔ پتہ نہیں کیا کھمدا رہ ڳئے۔ پھوڑے کنوں وݙا گھوڑا ہے۔ وچ پتھر بݨیا کھڑے، پتھر۔ ہݨ ہیکوں جیڑھے نا آہستہ آہستہ تروڑنے۔ اے بھلا پخانے والی جا توں نکلسے ٻاہر۔ ہاں، ٹھیک ہے۔ ہݨ جے حکیم صاحب آکھ ݙتے، کوئی شے نہیں کھاوݨی، بھلا میکوں نہ آکھیں پیا، اے وی شے گھن آ، او وی شے گھن آ۔ نہ، ایکوں کوئی شے کھویا ہوئے تے پھڑک تے مر پیا، بھلا میکوں نہ آکھے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ڄل میں تیکوں دوائی چا ݙیواں۔ ٹھیک ہے، بچ ویساں نا۔ دوائی کھوسیں تے بچ پوسیں۔ دوائی نہ کھادو تے بد احتیاطی کیتو تے تیکوں مرݨ کنوں کوئی نہیں روک سڳدا۔ اچھا، اے ݙسو حکیم صاحب، 15 ݙینہہ تک حالی کجھ نہیں کھا سڳدا؟ 15 ݙیہاڑے تک کجھ نہیں کھاوݨا، تتے کوسے پاݨی نال ہک گھٹ پاݨی دا تے ہک او دوائی، ٹھیک ہے؟ ہوندے بعد تاں میں گوشت شوشت کھا سڳدا نا؟ ہوندے بعد سوچیسوں۔ حالی سوچیسوں۔ سوچیسوں۔ ہاں، جو ݙیکھوں کیا طبیعت تہاݙی برداشت کریندی ہے۔ اگر تہاݙی طبیعت برداشت کریسے تاں ٹھیک ہے، نہیں تاں ول ٻیا کیا، ہیں توں بعد ٻیا ولا علاج کائنویں، بس ولا ایندے مرضی دا بندوبست کرو۔ سئیں، دنیا جہان دے سارے ڈاکٹر ݙکھائے سے، سرکاری ہسپتال، پرائیویٹ ہسپتال، مہانگے توں مہانگا ڈاکٹر، تے اے کیا آہدن، سستے توں سستا ڈاکٹر وی ݙکھائے سے۔ بس ایکوں ہک چکر قبرستان دا ہی لواؤ۔ ٹھیک ہے؟ بس دعا کرو سئیں۔ ٹھیک ہے ابا، میں دوائی گھدی آمداں۔ اچھا ابا، جلدی آ، جلدی۔ ابا، جی پتر۔ اے گھن، اٹھی، اٹھی، اے گھن۔ حکیم صاحب آکھیس، اچھا۔ اے ݙو پوڑے ہن، ہک پوڑی ہݨ کھاوے، اچھا۔ ہک پوڑی ہفتے بعد کھاوے۔ اے ہݨ؟ ہاں، کھاؤ۔ ہک ہے ابا؟ ہاں، ہک ولا میں کنے ہے پئی۔ ہاں۔ بس، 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 ہک گھٹ آکھیس۔ ہک گھٹ۔ ہاں، زیادہ پاݨی نہیں پیوݨا۔ تے حالی میں ہلکا گرم پاݨی کر آیا۔ ٹھیک ہے؟ حکیم صاحب دی ڳالھ سݨ گھدی ہاوی نا؟ ہاں۔ 15 ݙیہاڑے تک سوائے پاݨی دے ہک گھٹ، او وی ہک گھٹ پاݨی نیم گرم۔ اوندے علاوہ تیں کوئی شے نہیں منگݨی میرے کنوں۔ نہ روٹی منگݨی ہے، نہ کوئی پھل فروٹ منگݨے، نہ کوئی ٻی کوئی فرمائش کرݨی ہے تیں۔ وے بس سنگ سکیا کھڑے وے۔ ہاں تے بس ہک گھٹ پاݨی پی گھدی نا۔ بس حکیم نے آکھ ݙتے، توں حکیم کنوں زیادہ سیاݨا کائنی توں۔ حکیم دی ڳالھ دے اتے عمل کریسیں تاں توں زندہ رہسیں، نہیں تاں حکیم دے نال جیڑھا میں ݙیکھ تے آیا، او تاں کوئی ہزاراں دے حساب نال لوک اتھاں مرے پن۔ میرے کوں لڳدے حکیم دے کنوں جئیں وی دوا گھدی ہے، اڄ تک کائنی بچیا او۔ بہرحال ابا توں ٹینشن نہ گھن، حکیم نے میرے کوں فل یقین ݙیوائے، اگر میری ڳالھ تے عمل کریسیں تاں تیرا ابا بچ ویسے۔ ٹھیک ہے ابا، توں سم اتھائیں کے آرام کر تے میں تیرا مال دا ݙیکھ بھال کر گھناں۔ ہاں، بس آرام کر ہݨ۔ السلام علیکم ماما۔ وعلیکم السلام۔ اقبال ہی پتر؟ جی ہاں، جی ہاں ماما، کیا حال ہے؟ صدقے ونڄاں وے، میں ہاں ٹھرے وے با۔ آ ڳئی۔ او میری بھیݨ کائنی آئی؟ کائنا، کائنا، اوندی اپݨی طبیعت صحیح کائنا ہئی۔ ولا میرے کوں آکھیس ونڄ مامے کنوں تھی آ جو مامے تیرے دی طبیعت خراب ہے۔ ہاں۔ آپ کائنی آئی، میرے جنازے تے امسے، میرے میت تے امسے، ایویں کائنا امسے۔ اونکوں کجھ تھیندا ہا نا اقبال پتر، تے میرا ساہ بند تھی ویندا ہا۔ اونکوں میں جے تک ڈاکٹر کول نہ چا تے ویندا ہم نا، او تک میکوں دل کوں سکون کائنا ملدا۔ تے اڄ میکوں 15 ݙینہہ تھی ڳئے، میں کھٹے تے ڈھٹھا تے خود ٹپ تے نہیں آئی۔ اونکوں کیا کم کار پکڑسن کیا، کم کار پکڑسن کیا؟ وے ماما، موت تے امسے کیا؟ وے چپ کر، وے ماما، تیکوں آکھیا تے ہم اوندی طبیعت ٹھیک کائنی۔ میں تیکوں آ تے آکھیم جو توں کیوں کائنی آیا؟ او یار، ہک بس تے آوے ہا تے ٻی بس تے ونڄے ہا، ٻی نال گھدی آوے ہا۔ موٹر سائیکل تے ہوندن تہاݙے کول۔ وے ماما، تیرا ہی میکوں لڳدے دماغ چل ڳئے، تیکوں ݙسیم جو اوندی طبیعت خراب ہے، او ٹرݨ دی کائنی، گوݙیاں چ درد ہوندے ہوندے، او ݙو قدم نہیں ٹر سڳدی۔ وے اقبال پتر، اللہ سئیں تیری حیاتی زندگی بخشے، میکوں لڳدے میکوں موت ݙکھالا ݙتی ودی ہے، میکوں تاں اپݨے دی مونجھ لڳدی ہے۔ اوئے ماما، نہ رونا کر، جݙاں تیکوں بخار ہے، جݙاں تیری طبیعت خراب تھی ہے نا، سارے کنوں پہلے تیں دھاڑ دھاڑ کیتی ہے جو میں ہݨ مر ویساں، میں فلاݨا، کجھ نہیں تھیندا۔ اچھا ابا، اے کیا فروٹ چاٹ گھدی میرے کیتے؟ اوئے ماما، فروٹ چاٹ کائنی، اے پھکے چاول پکائے ہن نا اماں میری کیتے، اتوں دال سٹ تے ولا او آکھے مامے کیتے وی چائی ونڄ۔ اوئے ابا، پھکے تاں نہ ݙیویں ہا، میں کوئی قورمہ بلا گھدی آویں ہا، کوئی وݙا گوشت دا قیمہ گھدی آویں ہا۔ اوئے ماما، بیمار بندے پھکے چاول اتوں دال سٹ تے کھا، دال سٹی آیا میں اتوں۔ اوئے ابا، او شیدی نہیں شیدی۔ ہاں۔ او یکا میکوں نا بس ہݨ پاݨی پلا پلا تے، تے اے پھکے کھوا کھوا تے مار ݙیسے میکوں۔ اوئے ماما، پھکے نال تے پاݨی نال کوئی مردے؟ او ہتوں تیری خدمت کھڑے کریندے ہوسن، ہتوں تیکوں کھویندے پلیندے کھڑے ہوسن، تے توں ایویں خوامخواہ پریشان نہ تھیا کر، وہم نہ کیتا کر، کجھ نہیں تھیندا تیکوں۔ یار، حکیم کوں گھن آئے، تعریفاں کریندا پیا یار، حکیم بڑا سمجھدار ہے۔ او آکھے یار، اینکوں بس گرم پاݨی تے میں تیکوں دوا لکھ ݙیندا، اوہا ݙتی رکھو، انشاءاللہ 15 ݙینہہ تک اے ٹھیک تھی ویسے۔ ٹھیک تھی ویسے، ٹھیک تھی ویسے۔ گھن، گھن توں اے دال چاول کھا۔ چلو۔ گھن، ہاں، گھن۔ دال چاول کھاؤ۔ ہاں، گھن کھا۔ کئی دور ہوندا پتہ، بریانی بݨا بݨا تے کھاندے ہاسے۔ ݙیکھ تے، ݙیکھ تے متاں 20 تے ٻاہیں، آرام نال کھول، کیا کوئی بھڳی ہے کیا؟ اچھا، اچھا۔ اوئے ابا، اوئے تیکوں کجھ نہ، اوئے ابا، تیکوں کجھ نہ تھیوے، تیکوں کجھ نہ تھیوے۔ اوئے کیا تھی ڳیا؟ اوئے جیں ویلے تیکوں ڈاکٹر نے منع کیتے، حکیم جیڑھا ایہو آیا ہا، کتنا وݙا حکیم ہا، جیں ویلے ہوں آکھ ݙتے کہ تیں کوئی شے نہیں کھاوݨی، ٻاہر کڈھ، ٻاہر کڈھ، ٻاہر کڈھ۔ بھئی ابا، بھئی یار، تیرا دماغ خراب ہے تیرا اقبال۔ توں میرے پیو کوں مارݨ چاہندیں؟ بھئی یار، جیں ویلے حکیم نے آکھ ݙتے کہ 15 ݙیہاڑے تک سوائے پاݨی دے اینکوں کوئی شے نہیں ݙیوݨی۔ اے اگر منگے وی سہی تے ولا وی نہیں ݙیوݨا۔ نہ اینکوں روٹی ݙیوݨی ہے، نہ اینکوں کوئی پھل فروٹ ݙیوݨے، نہ اینکوں ٻاہر دی کوئی شے ݙیوݨی ہے۔ توں ولا میرے پیو کوں مارݨ چاہندیں؟ ہاں، دشمن ہے میرے پیو دا۔ میکوں پتہ ہی اڄ لڳے کہ تہاݙی وجہ کوں میں بیمار تھیا پئے۔ اوئے، کوئی ایجھی اولاد ہوندی ہے جیڑھی پیو دے منہ چوں کڈھوا سٹے خوراک؟ توں حکیم کنوں زیادہ سیاݨا ہیں توں۔ بھئی جیں ویلے حکیم نے آکھ ݙتے کہ 15 ݙیہاڑے تک ہیکوں کوئی شے نہیں ݙیوݨی، ݙو پوڑیاں ݙتس، ہک پوڑی ہیکوں ݙتی ہیسے، ٻی پوڑی ہیکوں 15 ݙیہاڑے بعد ݙیوݨی ہے، اے بلکہ ہفتے بعد ݙیوݨی ہے پوڑی۔ تے ڳالھ سݨ، توں میرے نال حال وال ونڈ، ابا میرا بیمار ہے شودا، ٻیا توں سݨا۔ کیا حال وال تیرے نال ونڈاں؟ میرے سامݨے توں میرے مامے دی بے عزتی ٻیٹھا کریندیں، تیکوں شرم کرݨا چاہیدا ہے۔ کوئی حکیم، کوئی ڈاکٹر کائنی رکیندا خوراک کھاوݨ کنوں۔ ہاں سئیں، توں وݙا سائنسدان ہیں، تیکوں وݙا پتہ ہے۔ او حکیم جو آخر آکھ ڳئے۔ کجھ سوچ تے آ ڳئے نا۔ اوئے ابا، آپاں تے نہ لڑو وے پترا۔ پتہ ہے او میݙے بارے کوئی اچھا سوچیندا ہووے۔ آ ماما، ݙکھ لڳدے۔ اونویں آ تے منع کر ڳئے نا، تیݙے منہ چوں کوئی کڈھوائی ہے۔ وے تیکوں کائنی پتہ نا، توں مارݨ چاہندیں میݙے پیو کوں؟ ہاں، مارݨ چاہندیں ہݨ توں۔ اقبال آ، تیکوں کائنی پتہ، حکیم صاحب روک ڳئن۔ کوئی عام حکیم نہیں، ڳیڑی حکیم ہے او۔ ہوں آکھیے نا، ورنہ اساں کون چاہندے اساݙا پیو اتھاں بیمار پئے تے اساں کھاوݨ کیتے کجھ نہ ݙیوں۔ بھلا ٹینشن نہ گھن۔ توں سݨا، جیندے نال محبت کرݨا آوے، ہݨ وی ہے یا بھڄ ڳئی ہے؟ وے چپ کر، ماما سݨ گھنسے۔ بس سݨ گھنے تاں کیا ہے، توں گھٹ سݨدے ہو وی ہو۔ اچھا، سݨا، کھا، توں تاں کھا۔ نہ، نہ، میں نہیں کھاندا، کھا توں۔ کیا نہیں کھاندا؟ آیا۔ مطلب کیا ہو گیا؟ کیا دا؟ او محبت۔ وے ہے پئی ٻیا کیا، محبت بھڄ ویسے کیا؟ ملݨ ویندے رہندے کوں کنا۔ ہاں، پہلے تاں بابا دیواراں ٹپ ویندا ہاویں، انہیں آہدیا، بابا وݙا ڈھیٹھ ہاویں توں۔ جتنا تیکوں کٹیندے ہن، جتنا تیکوں پکڑیندے ہن، لیکن پات نام دا ہاویں توں۔ توں وی تاں ٻاہر کندھی تے ٻاہروں کھڑا ہوندا نا، تیکوں نال گھن تے ویندا ہم جو توں اتھوں ݙیکھ کھڑا تے میں اندروں تھی آواں۔ او یار، تیری خاطر میں کھڑدا ہم نا اتھاں کے۔ میں تاں ݙیکھ، یار دی خاطر قربانی ݙے ݙیساں۔ وفاواں ہن تیریاں بابا۔ ہاں۔ اے میکوں یاد ہے۔ وے بس کیا ڳالھ کریندے ٻیٹھو، میکوں سمجھاؤ۔ تو کہیں دا آرام کر، ہم آرام نال ٻہہ۔ اچھا، کیا حال ہے؟ بوا میݙا سݨا، کیا حال ہے؟ یار، وہی بیمار تھی پئی، گوݙیں درد ہے۔ اچھا۔ ہاں، ٹر نہیں سڳدی۔ اچھا۔ ہاں، روٹی بھاڄی بھلا اوکھے پکیندی۔ ہیں سانگوں تاں اے والا دال چاول۔ ٻیا توں سݨا، کیا کم شور؟ چاہ پیندی، بوتل پیندی، روٹی کھا تے آیا اس گھروں۔ ہاں، میں تاں کھا تے آیا۔ توں تاں ایویں کھاندا پئیں جیویں بیمار تیرا پیو کائنی، توں ہی۔ ویلی چا تھی ویندی بابا۔ کتنی بھڄدی ہے بیماری کیا؟ آ جو۔ ڄل تیکوں چاہ پلاواں تیکوں میں۔ ہوٹل چاہ پلاوندا یار تیکوں، ڄل۔ صحیح ابا، توں آرام کر، آرام تے ٻیٹھے ساں۔ اچھا۔ ہاں، ہاں، ڄل، ڄل، اٹھ، اٹھ۔ ماما، تیرے کیتے چاہ گھدی آؤں؟ میں کیا ہے بھائی؟ چاہ گھدی آؤں۔ کھیر پتی۔ ہک دفعہ سݨا، ابا چپ کر توں۔ کھیر پتی۔ ہک دفعہ تیکوں آکھ ݙتے نا۔ حکیم صاحب نے آکھ ݙتے۔ 15 ݙیہاڑے تک ایکوں ہک گھٹ پاݨی دے علاوہ کجھ نہ ݙیوݨی۔ اٹھی ڄل، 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 چاہ پلاواں تیکوں۔ واہ، ڳالھ ہے یار۔ ڄل، ڄل، ڄل۔ کھڑ وے، کھڑ وے۔ اٹھی وے، اٹھی۔ وے۔ اے، اوئے، ہوئے، ہوئے۔ دیواراں ٹپدا ہووے، ہݨ کھڑا نہیں اٹھ سڳدا۔ اوئے، ڈٹھا جو ہم۔ اٹھی، اٹھی۔ اوئے ابا، میں کجھ کھاوݨ کوں ݙیو، اوئے ابا۔ اوئے ابا، تیکوں کیا کیا حکیم کہ تیں کجھ نہیں کھاوݨا۔ میں ہݨ ویندا پیا حکیم کنے، میں اونکوں سݙ امداں۔ 14 ݙیہاڑے دا تھی ڳئے، ہوں کنوں پچھدوں، او اگر آہدے کوئی شے کھا تاں ولا تیکوں میں کھاوݨ کیتے گھن ݙینداں، ولا جو تیرا دل آوے کھا۔ ولا کو کیا بس، ابا تکڑا تھی، تکڑا تھی، جوان بݨ۔ وے ابا، میرے واسطے ہک گھنٹہ وی ٻہوں اوکھا ہے۔ اچھا، اچھا۔ بابا، ویندا، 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 بس تکڑا تھی، تکڑا تھی۔ ویندا پیا، حکیم کنے ویندا پیا۔ وے ابا، سیبیں دا جوس بݨا یا، وے میرا کھیݙوں کوں دھار آ ڳئے، وے ابا۔ او حکیم صاحب آؤ۔ او ابا، حکیم صاحب آ ڳئے۔ آ ڳئے۔ ہاں۔ آ ڳئے۔ جناب، حکیم صاحب۔ بابا، کیا حال ہے تیری طبیعت دا؟ اکھیں جو اندھار ہن یار۔ ٹھیک ہے، ٹھیک ہے، طبیعت، کوئی شے کھوائی تاں کائنی ایکوں؟ کائنا، کائنا سئیں، کوئی شے کائنا، او پاݨی، ادھ گھٹ پاݨی تے او دوا، بس۔ یار، لک چھپ تے کھمدا ہووے متاں کوئی شے۔ نہ، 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 ابا کجھ کھادا کائنا ہاوی۔ ابا، میکوں کون گھن تے آندے پئے جیڑھا میں لک لک تے ہاں، ݙٹھے ویسی، کوئی شے کائنا کھادی۔ یار، جیڑھی دوائی میں ہیکوں ݙتی ہے، اگر میں مردے کوں کھواواں، او وی اٹھی ٻہندے۔ ہاں، تے ٹھیک تاں ہے کجھ ہوݨے پہلے کولوں۔ ہاں، اونویں تاں ٹھیک ہے، روپے چوں 10 پیسے ٹھیک ہے۔ شکر ہے، شکر ہے، 10 پیسے ٹھیک ہے۔ تے ݙو پوڑیاں ٻیاں تیکوں ݙینداں۔ اچھا۔ ایکوں 15 ݙیہاڑے ٻئے کھوا۔ اچھا۔ تے اونویں پرہیز کرݨی ہے۔ انشاءاللہ تیݙا پیو بھڄدا ودا ہوسے۔ اچھا، 15 ݙیہاڑے ٻیا ایکوں پاݨی دے علاوہ، ہک گھٹ پاݨی دے علاوہ کجھ دنیا دی کوئی شے کھاوݨ کائنی ݙیوݨی۔ کوئی شے نہیں ݙیوݨی۔ سݨ گھدی ابا، حکیم صاحب آکھے، ہݨ 15 ݙیہاڑے ٻیا تیکوں دوائی ݙیسے، اونویں ݙو پوڑیاں۔ بھلا ہݨ تیں 15 ݙیہاڑے ٻیا کجھ نہیں کھاوݨا۔ وے ابا، ہاں۔ میں بیماری کنوں 15 ݙینہہ میں مراں نہ مراں، میکوں لڳدا میں بکھ کنوں میں مر ویساں۔ ہاں؟ ہاں۔